ابا ننو ني گیٹ بیر بیٹک پلر تسلی ابا اینا کس غریب پیدا شاکر خان نو لی کی صفا کرے ننو میں پوچھ کم پیدا مسے دائی نہ تن پڈڑ تھی زل دائی پہ مرکز ون ٹو بنیں گے جی اندر تي بي جنو ميه تس داري ربا تي بي بٹ کري پہ کریم ثواب ملي تي بي دي سايلا بس کہ تو بل چاہیے بھی راگن گزر کرے گا تي بي نو مزلا بس کہ بان بازو پر لی پاکی لو رٹ در مستری چمکو چمکو ابانا نزال گرا سکیک تے بیش اس ابا نا خواندانی پہنا تو تک نوی دست دکان پار دل چلے گولی ارے آئی اس تو شوق نہ گولی پارے ابا اینا پہ تکا پیسنگ بتا پہ جاگے تکا پیسے گندہ گوشا ان مزنے بیٹ اتو نبامو تکس مر رنگانے پہ بندہ کس دوسری مولا تکس